بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، على سيدنا نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إنسان أزيدي عليكم سلامات إنشاء أجمع صنصر هذا المزاد Zor böyük olaraq bizdən haqqət vasiyyət edin, olaq nəsiyyət edin. Həqiqətən Allah Subhanahu wa ta'ala bu ara kitabında buyurur, sizin hürmətini etsin. Allahın dəyərləri Allahdan ən çox qorxanımızdır. Və sonra hər birinizi salamlayıram, deyirəm ki, Əs-Səlam əleykum və rəhmətullah, xoş gəlmişsiniz. Və bu günləri Quran müsabiqəmizdir və artıq bu müsabiqə, yəni davranlı, demək olar ki, hər iki aydan, üç aydan gelir, bu cür müsabiqələr kəsəkləcək inşallah. Onun görə də, əziz uşaqlar, hər birinizə Allahdan yardım, kömək diləyən, Allaha, Allahdan diləyərək, Allahdan yardım istəyərək, rəisindən çəkinmədən, sıxılmadan, inşallah, nə bilirsinizsə, bir-bir burada bilətə çəkib, onları sizdən soruşacaq. Deməli, ilk öncə, deyim ki, 20-yə yaxın iştirakçımız var. İlk öncə 8 yaş olan uşaqlar, sonra 9 və sonra 10 yaşında olan uşaqlar bilet çəkib, yəni düşdüyü suallara, yəni Quran ayətlərinin surələrinə cavab verəcəklər. Və inşallah birinci çağırın Allah sizə. Deməli, birinci iştirakçımız Abdullayev Əli. Əli, xoş gəlmişsən. Bilet çək, qardaşım. Çədin, Əli, bizim Əli həmdə. Salam aleyküm, necəsən? Əli, bizim əlhamdülillah, ötən səfərki müsabiqəmizdədir. Müsabiqələrimizin, bundan qabaq iki müsabiqəmiz olub iştirak edibsinə də, hə? Maşallah. Deməli, birinci biletli, onu ver mənə. Salam. Deməli, birinci biletimizdə birinci surəmiz Maun surəsidir. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يروعون ويمنعون الماعون أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر تمالي ناس سورة سنجاية سيد تمالي أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس ولا Mm-hmm.
etməli. Yəvmə yəkunun nəsü kəlfəraşil məbəthuz və təkunun nəsü kəlyəxmin məmifuz və annun mən səqlət məvazinuh və huvə bi'işətir rafiə və əmqiyyə və annun mən xuffət məvazinuh və ümmə qulqabiyyə Əli, Allah razı olsun, barakallahu fiyyik. Sizə uğurlar arzu edirəm. Selamun aleyküm. İsmail gəl. Salam aleyküm. Necəsən? İsmail necə yaşamadın? Maşallah. Ulan mənə biraz da biləsən sonra. Çox nə qədər? Maşallah. Özünü hazır görürsən müsabiqəyə. Maşallah. Bilet çək oradan zəhmət olmasa. 8-ə deyilir. Bilet nömrə 9. Bismillah. Qariyyə sürəsən, alışa bilərsən? Hə. Bismillah, buyur. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم القارعة ما القارعة وما أدراك ما القارعة يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش فأما من ثقلت موازينه فأمه هاوية وما أدراك ما هي فأما من ثقلت موازينه فأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار حامية. ما شاء الله. تمام ما عندي شيء شنو صار؟ شنو السؤال؟ مش هو ما هو السؤال؟ تمام. ماذا عن دارشة بلال شانه؟ نعم. هو ماذا سؤال؟ بسم الله. بسم الله. وايد وليد. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة حطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مقصدة في عمد ممددة ما شاء الله üçüncü suremiz İhlas suresi Bismillahirrahmanirrahim. Necə başlayır İhlas surəsi? Qul huvallah. ثم لترونها عين اليقين ثم لتسألن
Şey, ayetlerde şey, ayetlerde şey,
Məun surəsinin 2-ci ayəsi. Fəzəlikəl-ləzi yədə'u-l-yətim. أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إنسان إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. سمعني. نفس سورة نيشن جاية سي. ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. فسبح كافرون سورة سنبور ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين سورة يشبه فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وأرسل عليهم طيرا أبابيل يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهد المنفوش فأما من سهلت موازينه فأمه فهو عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار حامية ما شاء الله بارك الله فيك والله يعني إن شاء الله في وزارتنا إن شاء الله أزبر دعواتي وخمس قارنة وقول الله بشأن سوزن بارك الله Şifali Abdullah. Abdullah neçə sura əzbər bilirsən? Neçə sura? 16. Maşallah. Hazırsan? Başla bilərik. Onda Fələq surəsini danış, zəhmət olmasan. Necə başlanma var? Yeah.
ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. Tekasuf suresinin ana harf sahnet olması. Eûzu billâhi mineşşeytânirracîm. Bismillahirrahmanirrahim. Elhâkumu tekâfur. حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قريش سورة سنين كنجا آياته إلى فيهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت. هما ذا سورة سنين آياته وما أدراك ما الحطمة تطلع على الأفئدة إنها
في عمد في عمد ممدد سم جايمي قال يخكيش وأما من خفت موازينه فهو في عيشة فأمه هاوية وما أدراك ما هي نار حامية نار حامية güzel bir şey maşallah. Uğurlar sana. Kim öğretti Kur'an'ı sana? Adı ne öğrendi? Aman öğretmen. Maşallah. Uğurlar. Bilemez. Nöbeti iştirakçımız Habibli Yahya. Yahya. Sonuncu sorumuz
qariyə, qara şəfiq qariyə. وَتَكُونُ الْجِبَالُ كَالْعِهْنِ الْمَنْفُوشِ وَأَمَّا مَنْ خُفَّتْ مَوَازِينُهُ فأمه هاوية هاوية وما أدراك ما هي نار حامية. الله سبحانه وتعالى اشتري جاي اظنه اعطينا شراء اذا كان نجاسه لازم يجب شيرنا جيب انت كده شراء اظنه ايه Növbəti iştirakçımız Ağay Umar. Umar, bir bilet götür. Biletlər çürür lan. Qariyə sürəsin. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم القارعة ما القارعة وما أدراك ما القارعة يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار حامية أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويل لكل همزة لمزة الذي جمع ماله وعدده ماله وعدده يحسب أن ماله أخلده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد في عمد ممتدة بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ألا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم سورة الفنجان يسير ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها هبل من مسد حبل من مسد قريش سورة الفنجان يسير إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم التي أطعمهم من جوع وآمنهم من خوف فلا تهجر وما
من شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستكبر إنه كان توابا. Gidə bilərsən, inşallah. Allah sənə bərəkət versin, barək Allah deyil. İşdə özlərində artır inşallah. Növbəti iştirakçımız Bayramlı Ənəs. 9 yaş. Aleykum, sağ olun. Nasıl sən Ənəs? Birinci suramız Humazə suresi. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده. Yeniden bir daha yani. Ellezi
الذين هم عن صلاتهم ساحون الذين هم يراءون ويمنعون الماعون ثم نتابون نحر عين اليقين ثم نتسألون يومئذ عن النعيم On yaş olan uşaqlara keçirik inşallah. Növbəti iştirakçımız Hüseynov Amin. Amin gəl. أمرأته حمالة الحطب.
حطب في كيدها حبل من مسد. ترميهم بحجارة من سجيل. فعلهم كعصف مأكول. فجعلهم كعصف مأكول. حتى زرتم المقابر. كلا سوف تعلمون. ثم كلا سوف تعلمون. كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم. ثم لترونها عين اليقين. ثم لتسألون يومئذ عن النعيم. ما شاء الله اللهم بارك. اغلاش انا عمي. ما شاء الله ما شاء الله. نوبتي اشتراكسيموز كوليف سعيد. Birinci suramız Kafirun suresi. Bismillahirrahmanirrahim. Kul ya eyyuhel kafirun. La a'budu ma ta'budun. Ve la entum a'budun ma a'bud. Ve la ana a'budun ma a'budun. Ve la entum a'budun ma a'bud. نوبتي سورامز قمر سورس. بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعددا يحسب أن ماله أحلدا. أحلدا كلا لينبذن في الحطمة. وما أدراك ما الحطمة. نار الله المنقدة التي تطلع على الأفئدة. أفئدة إنها عليهم مقصدة في أمل ممددة. نسوا سلسة. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح رأيت الناس يدخلون في دين الله أفواجا. فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. ألم يجعل كيدهم في تضليل. وأرسل عليهم طير أبابيل. فلا سورة سنين شنجا ياسي. ومن شر غاسق إذا وقب. ومن شر النفاثات في الأوت. ومن شر حاسد إذا حسد. ومرأته حمالة الحطب. في جيدها حبل من مسد. من سورة الجاسر. ولا يحض على طعام المسكين. فويل للمصلين الذي أطعمهم من جوع وآمنهم من خوف.
عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماءون الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماءون وتكون الجبال كالعهن المنفوش فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار حامية ما شاء الله سيد تلس مثلا ما شاء الله Allah sənə bərəkət versin. Növbəti iştirakçımız Abdullayev Əhməd. Thank you.
عند ربك واستغفر فيه إنه كان توابا. فصلي لربك وانحر إن شانك هو الأبتر. ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ Növbəti iştirakçımız Musa Yaqub. Musa adını Yaqub soyadın, hə? أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إن الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد ولا أنتم عابدون ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف وأرسل عليهم طيرا ترميهم بحجارة من سجير فجعلهم كأسف مأكول كعصف مأكول. يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعشن المنفوش فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه
qaydalarla çalışanlar olan rəddiyyə oldu mu? Burada bəhs etsin inşallah ki, sadə qaydalarla, ki, inşallah ciddi səhvlərlə, inşallah üzərində işləsən daha da yaxşı özəl qarı olacaq. Maşallah, Allah səhvəli keçirsin. Bizə bəhsən. Növbəti iştirakçımız Sultanlı Davud. علما اليقين
لترون الجحيم جحيم ثم لتسألن لترون عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. إنا أعطينا الفرقان فصل لربك وانهر إن شانئك هو الأبتر. ومن شر حاسد إذا حسد. أرأيت الذي يكذب
يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماءون. بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر شانئك هو الأبتر. الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق Növbəti iştirakçımız Əmran Slanov İmran. İmran gəl. İmran. İhlas suresi.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. كلا لا يبدا في الحطمة. وما أدراك ما الحطمة؟ نار الله موقدة. موقدة. لهم بإيش؟ الذين هم عن صلاتهم ساهون. الذين هم راعون ويمنعون الماعون. فلك جرس. ومن شر النفاثات في العقد. ومن شر حاسد إذا حسد. وحجر ملك مالك يوم الدين. إلا مالك إلى إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. كلا لو تعلمون علم اليقين. علم اليقين لترون ثم لا تسألون يومئذ عن النعيم. نعيم. نعيم. عليكم السلام. بلا الذي أطعمهم من جوع وأمنهم من خوف.
الخوف. وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. قارئ سورة الدرج يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار حامية. Sonuncu üçlü başımız Kerim Ok Osman. Osman gel. Selamünaleyküm. Aleykümselam. Osman gel çok oldu. Osman hiç yaş mı var? 10 yaş. Ne sesi verdin sen? 15. Maşallah. Arda verin sen. Atalım. Ne sorarsın? أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يرد على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. أعوذ بالله لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. كفوا أحد نفس السورة الحمد لله إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. وما أدراك ما هي نار حامية.
yaxşı olur. Amma bəzi hərflərin atrajları var, xüsusən həmələ hərflər, xüsusən həhə hərflər. Aynı hərflərin hüququ mu? O, amma sandaş görürüz. Deməli, uşaqlar, dörd nəfər seçmişik, hansı ki, burada olan iştirakçıların arasından, 8-9-10 yaşı olan uşaqların arasından. Yəni, onlar digərlərinə baxanda daha həm oxunuş qaydalarına görə, həm təcrübəyə görə daha çox riayət edirlər. Deməli, birinci... Deməli, birinci Abdullayev Əlidir. Əli, gəl. Şəhəliyyət Abdullah. Hüseynov Amin. Növbəti dördüncü iştirakçımız da Səyid Quliyev. Quliyev Səyid. Davud, gəlsin, Davud, gəlsin. Əlidən başlayalım, hə? Əli, biletin biri çək, hər biletin biri surətə cavab edir. Qələs verir, diqqətli ol, hər bir ağzından çıxan ayə, bu qarda səhvələ görə. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد Səyid,
adı nə cəni? Səyid? Nə o söz? أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن الرحيم الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون Como se ouviu? Já acabou de gritar no grupo. Certo, isso. Vai lá com sobre a sua mão, Thiago. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق أعوذ أين أحمد حفظنا في قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين Siz inşallah gəlin. Abi necə olurdu? Halid. Halid, Halid, Halid. Nəhs suratdan? Halid, bismillah, qalış. Nəhs suratdan? Auzu billahi minəşşeytanirracim. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في الصدور يوسوس في صدور الناس في صدور الناس من الجنة والناس أحمد سورة أحمد بسم الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة
الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم وما أدري
أدراك ما هي نار حامية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. القارعة. ما القارعة؟ وما أدراك ما القارعة؟ يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن. جبال كالعهن المنفور. فأما من ثقلت موازينه فهو في عيشة خالية. وأما من خفت موازينه القارعة. ما القارعة؟ وما
يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعين المنفوش فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار حامية. آمين. أحمد يابو شو درس؟ İnşallah eyleşelim. Amin. Ahmet Yağub. Eyleşelim. Demenin uşağlar. Amin. Sefer durup demenin uşağlar. Bir sürü dereceyse o süreni deneyeceksiniz ve ondan sonra yeri biz tayin edeceğiz. Demen hansı süreni demenin? Namazı surası. Amin başladı. Euzu billahi mineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Veylül likulli humazetin lumaze. Ellezî cem'a malen ve a'tede. Yahsabu enne malehu ahlade kella layunbazanna fil hutame ve ma adraka mal hutame narullahil muqade allati tattali'u ala al afide innaha alayhim muqsade في عمد ممددة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة للهمزة اللمزة الذي جمع مالا وعدد يحسب أن مالا أقلد كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مقصدة في أمد ممتد في عمد ممتدة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويل لكل همزة لمزة ويل لكل همزة لمزة Oh.
أتما أتا أتما وما أدراك ما الحطمة وما نار الله نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في أمد ممددة. Yaxşı, inşallah uşaqlar yerləriniz hazırdır. Deməli, birinci yerdən, beşinci yerə kimi yəni, təyin eləmişik. İnşallah, indi çalışdıq ki, bacardığımız qədər ədalətli olsun. Özünüz də, yəni, valideynlər özləri də hamısı gördü. Yəni, kim necə oxuyur, daha çox oxuyur, bir təcrübədə oxumuşaq. Ona görə də inşallah birinci yer üçün biz qərara gəldik ki, birinci yerimizi bizim babamız Abdullah balatacaq. Abdullah, gəl. Alış daha da çox alır. Yaxşı mı? Daha da yaxşı olsun. Allah köməyin olsun. Gel. İkinci yerimiz Davuddur. Davud gəl. Davud, bundan sonra daha da artırma lazım, yəni yaxşı? Oldu. Üçüncü yerimiz isə Amin. Amin, gəl. Dördüncü yerimiz Yaqub. Yaqub, gəl. Beşinci yerimizdə Əhməd. Əhməd gəl. Ondan sonra digər iştirakçılar gəlib öz hədiyələrini götürə bilərlər. Qardaşlar, inşallah bu indi yarışmadır. Yəni, uşaqlar həvəsdən düşməsin. Ondan sonra da çalışın. Daha da çox artırın. Yəni biz, əlhamdülillah, biz Muhammed ümməti və bacardığımız qədər çalışmalıdır ki, Allahın kitabını hər şeydən çox üstün tutar və hər şeydən də çox oxuyar. Hətta məktəb kitablarını da çox olmaz. Yaxşı uşaqlar. Allah kömək olsun, Allah bərəkət versin. Salamu aleykum, Allah razı olsun. Allah razı olsun. Gördünüz mü? 24 tane bir daha aşağıya alın.